meter per sekund. Ikväll minken till västlig, stark kuling 20. Enkelt regnbyger med moderat sikt. Bølgehøyde 4-8 meter. I ettermiddag øker det til 6-10 meter. Ikväll minker det til 3-6 meter. Indre Skagerrak, sørvestlig full storm 25. Ikväll vestlig, stark kuling 20. Enkelt regnbyger med moderat sikt. Bølgehøyde 3,5-5,5 meter. I ettermiddag øker det til 6-9,5 meter. Sent i kveld 3-6 meter. Varsel for mandag, Skagerrak, vestlig stil, sterk kuling 20 meter per sekund. Mandag ettermiddag minkende. Mandag kveld vestlig, liten kuling 12. Enkelt regnbyger med moderat sikt tidlig på dagen. Ellers opphold og god sikt. Bølgehøyde 2,5-5 meter. Mandag ettermiddag minkende til 1,5-3 meter. Salam, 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 salam. Noen observasjoner 5. april klokken 11. Sinnes i Sirdal sørøst lett bris 2 grader. Havden sør lett bris 2 grader. Vågslig gristre 1 grad. Møstrand øst lett bris minus 2 grader. Sandhaug øst frisk bris minus 4 grader. Lifjell sør laber bris minus 2 grader. Kinsvatn øst lett bris minus 5 grader. Salam, salam, kullatukum, salam, salam. Minus 3 grader. Hemsedal minus 2. Beitostølen nordøst lett bris minus 5. Gjøvassø sørøst liten kuling minus 4. Shokirunizi filter. Salam, salam. لو مكا قالي تقايقن الله عرسو بزي فلتر قبر ماما فلتر كي تقبرين دابلتني جنعهم صبق طريق سب كما يالو بوسكا تمالي بطعمي قو بوسكا حماق ويزوري قال لهم سي قلتي فزويره حماق ويزر اندحر كوينو تمالي ولا تمالون برد نيرو نغو حجي بطعمي اطنقيقوم جاكيتي حيزه يعني لي سلام نعيتوي حنصاب اتوي حنصاب ارسو حجي قلتي فزويره منقد سلام انتي مو منقد سلام ساعمت كيددي اوه يا قلتي فزويره نبلوكم حجس صعيني خاتبلهم قلطيفكا جميركا تاعتو قرت ليدا عللي لبز علي ربعن بصيحه دارغا ولا حنت ترافيك اصل زي له كماي بوسكا كما يالو قلعت كما يالو ومنقد طعنا عمت كيدو يا سلازي انتي قدشني له اقديمه كافت كل غزي دوصو اقديمه وصي سويلو مكستاين ديوم زي زينا مسمع حنصاب لبخا يدطفالكا بقى حماق ويزر كخون يغو بوسكا عدي عالمي حماق ويزر قلمتات جلس لزبولسي دحان طيقم يلن شكري قلتي فزويره سلازي تطنققو ساتكم كمان ارحقكم قلمتات قلا ايتخيدو برتع ما يوقعلو سويلو خم قلا يزلو زي ويزر يا بفلاي قلعت كيسنبو دنبر قلعت ما ينداوقع دغموصا بطعم يم تفوتو تفلطيهمش قلعت ما ينداوقع وصيوم فق كبليام دس دبلو ميك اب زي غبركو ميك اب تفلتري شكوري اب دغس لدلو خيمبر ميك اب اي غبركو انا ما عس نفعت خوينا ميك اب قلمله نفعتي كونكو تفك فلتر يمبر نسرح ايقبرني ميك اب يعني اللي شكري تقمني الليل دقخ ما يفوتون واي قدم دقي قلعت كلو انا ما يتوقع قال دس بلنيرو مسن وجي فق إلنا نمص قري اورت لي كن قلعت دس بلو منبر جين طلقيخا قليلكا تفرحهم يبلكان طعي كتكدنو مالك كانبر قلعت فوت بيهم ويلي ماما سنايت فتويلاتكم باليوم ما يدي فوت قلعه بفلا والد قالكو ابكشنه بقلمله فق مبالي اندفوتوا غبز مسبلا فق مبال ماما مصوات قلعه محقاف قلي زصاوتا نو اب نروي دلو
جسي جن كلهم قلعت حدا عينات أيكونون قاليهم قلعت أيفوتون يوم قاليهم قلعت كم يوم جن زبزح قلعة جن بما يمتصات قالي يدفوتو ما يقلت أم بال قلمتات بفلا والد كم تنحنا نجبر يدس دبلون كل جزء بون مفلاح جزا متصوات كمو جبر علن كمو طوبوي خمزي عبيك يالله متصوتي بون جلا خمزي كمتات بتعمي هدأت مهران بوزح نجاريد مهرن تمتصاوتي عل دلو متصاوتي سخاخ أخوفت بالمسأل كوتاسي كجبرو زجبان سلزخونة متصايل توباي طيب بهلا يكون بس بلن بون أفلح الكا مجب سرح الكا جلمله سلزي بفلا حجي خمس حجي ويزر حما قال خلص لدقري توصوم ناي كلات كازخون نطفتات ناي كلات كازخون اكتيفيتي تقبر لك مسقول عام تصواد دماني نعوم طرح ديكون كتطقمو بنعخا كمان حنقولك نص ايزخون حنقولك نص اخون تحغس معبالي ناي دقخا تريي اتسوم زعلو لها تسوم اتبحصيرو كواليتي زلوو غيزي مس دقخا محلاف كمز كوفيل كامصوات هدات مغبار قدامنت نعوم مهاب بطعمي نعخا وشتخا فسها يزفطرلكا كل غزي دما كافت تغبرو زلخا نلعلي نختغبر يزعدمكا قولعان دحر داب غزا تعاطي خمس حج ماي وقعلو تيفي تولعلو مبيل تهبو سئلو منين كبل طرح دحريخا نعخا سلچوكا جلن دحر كوينو طرح حما نعخا كم ولادي كم زي سلچوكا كتغبر عليكا قولعت كم زي سلچوم كتغبر عليكا كل غزي افتا زلوا غزي تواس ايغل كتكون عليكا تجاراق اي تخون تصاتا تخون كل غزي كومتات جلن دحر غيركا نتي قلعه معباي ومي مستم قلعت موعال وي كا تي هوتناتكا يقلللكاي قلعه بوزح ነገር ጸጋ ይዘለዎ قلعه بوزح فسها يهبكاي ስለዚህ ኮም ጌርኩም ዘን ክልተ መዓልቲ ወጽወን ኩል ግዜ ድማ ጥዑም እዩ ድሓር እንታይ ጠቕምናቱ እዚ ኩሉ ፍቕርን ሓሌቱን ጌርካ መስዕባኻዮም مسعابيو كوفيلكا خمس ودا عمت قال خون كله دقها خمسة خلوا كل جزء بتزحلف كاية طرحهم للزاربو كبرنا يجزأهم هلوم كبرنا يصدرهم هلوم نجزأهم كموت يحجوسو كل جزء دم تزاربو نجار على كمالتي كل جزء زحلف عندي خاتزنتو مسعابيو زنتو ونجار علىهم ذكرك دوما ما ذكرك هذا حفتي حوي لأن حدهم توم حوات دم فقري فطر حجي إذا خوفيلكا بحنسب زخونة نجار مجبر فقرن كله إذا فترة هذا فاميلو كل جزء هنتاي ما سند هذا سكاي فقرنا فاميلي نده هذا سكاي تخيلي سلازي فار جزء زخونة جزء أبزلاتكم جزء جله بتبقى تتقاملو بتعميو تبقى هذا زرا بتعميو دس زبلكا بتعميو تبقى أي تتهكيو بت قالي تبالو زي ما يموقع قلمتات ولا حنتي كستاي كونن أما مقابلكا قلمتات جزاك ما مقابلكا دقخا من دات تصاوتكا كسلچوكا غلي إلنا عبسب يدليكا كل جن أبقى جزيو سلازي يا مجوجو دبلو خانل ما تنخانل ناتن قلعت ولا أنا استايد تصايتنا هنا متصوات مسقلعتكا صباي بزحي تصاوتنا وكا بنشتنا بفلا والدكو نحنا بناتي عدمه توصعنا هناكو ناصنتنا يصوتا غلي نبرنا سيايا كعللي لي عاتيكو حق زربا قوم ነገር ዳሃም ገለምጽኹም ምንበረ እግዚአብሔር መስገን ደሓኔ ሆሲ كعللي لي عاتيስ حنساب ስለ ድጽበ ዘለኹ ስራሕ ግን ደስ ይዝብለና انا ዋላ ትማል ንሕና ከነብዕል ከለና ምስ ደቀይ ገለምታት ትሪኦቲ ሪአክሽኖም ቱስን ያርትሊታክ ጸባይ ሰናይ መርሃዊት ሓፍተይ يا دس بلك عابيوم قلمتات قالي أنا سلدنا فوق قلعة مثلنا ما اشتغلت سلد عابي دس بلك كقاص صلكا خوفي لهم بقاص صلكا قال مله بتعبي دس بلك سنو ودي شو ስለምንታይ ደብዳቤ መጽኬ ትምርት እንታይ ገይሮ ወድ 7 ዓመት ዳ
أي قلت لكم ديم تاجروا ده فرح يا بالكن ولا حنتي يا قوي كما يا كما خير إن آمين أجهم صباحي كما يكرئكني أجهم بتعمي مالت أنون بوضح نجار الله كم هاروز قبّا أنا داي قبر كوا جلجين تزري أزل لخوجين يري الله تي بفقر بعباي زي ما ها دك خا كقاص أصلك دك خامس خا خونو أبزخونه كم زي عرفت خون كلون أبخات راح كوجاي كأوز عبت أجايله أيكون كون كأوز عبت أجايله جن زي دبدبة متين تبل زلخي أجوخي أي تفرحي تدبدبة كم تاي كم دمتة سلام تاي كم دمتة راح فلتي دفرحي بالكن معري من الباش تدبدبة سقعدهم بولكي تتأبي زبلخي كرد أكلوه قلت إفكا أي تملسي أبتي قلعة عندنا تقلعة خاني أبسمعت أي تأتوي كل جزء قلعة جيجان دحر جيرو دحر كم زعينا دبدبة متيكا نتقلعة ترئيو رياكشن صعبين كله سلازخين حافيستر صعبين كله سلازخيل وحد قبيلك انتاي مخانو مفلات طرحي انتاي مخانو طرح مفلات أقداسنت الله بزحات بزح قلعت نمثالي إذا ناتي قمتي لك شو عات عامات شو منتج عات قلمتات عبدو كان أتيوم تنكم كبلو خلي أم قالنا جرز خونا مش هالون إيش تي نجر حجي بزي بدهوتات قلمتات أي تحلفني خات راح أنتي اندحركم أجات إمو نتوم قلعت ترز بلا مجنحتن حرك أنا نجلا بوشت أنا أكبر كانوا عين حرق أنا مالت هيكون نجن كم زي سنبودو كن جبري بلنا مخنياتو خايفة لتك أقدمك خستاي مقبر أقدمك قلتيفك سقومت موساد مخنياتو ولا ديناتهم جيجا خون خيلي ناتهم ديكون خون خيلي بتقنا خون خيلي وين إشتجيجا زجبر خون خيلي حاجة أنا سي كاب نحنا كمان نستوعل له أي كمان نحنا نجبر حق زروا كل جزء تاني لنا عين سمعني أنا دكنا بتعم خاص لنا فرحين سلنا سكفن قلتيفنا إنا بك أسم بيدنا تراجعينا عين حتى تنينا سلازي متان كل التجزء كي قطعتهم قلعت برجعت كنسمع على الناس لمنتاي كام منتاي انتاي ماتيو قليلنا كأسيلنا هنحطت على الناس لذي كم تقول جزء زبلو بدهاتات كلهم خليو قلعت أبزي تدلي نجر كأتو خليهم بزي دليتهم بزي جبروه ولا خاي يجبروه قلعة جيجو تقريمو خملس اندحر دلي خايو برتع مجنحتي ناي مش هاللو خمز واي أني واي قلمتات قلق النبي يبلنا تحابينا نبكي يبكي كأيو يفرح كأيو يسنبدك كأيجن نفسنا إسرابيلنا رجيلنا أنا كمان نسنبد يسنبدك كأيجن تراجعينا انتايو كما يلنا نحتت مغنياتو كل جزء خم تزبلو بزي بدوس لزي تحلف زخونا نجر تجات إمها جدا بحنسب كونكا كتجافوت أي تزقلله اندحر دادهيل كايم اندحر داني مستزمت أكا دبدب بوجينكا نتوم قلعت كهسة يخليهم سلازي أجوخي زبلكي تخالك أنت زبلا دماني كله كرد أكلو بدقيق كابي انتاي كل جزء اندحر ترديك أخلك اعتملس اندحر لك اعتزبلو هذا لو ترديك لك اعتملس نسخاون حساباتي مسألك جراء خايون نسخاون تمسكر بزعبا ولادك تطبق غيرك خان ولادك تطابقلو قلطيفك تملس اندحر كونكا شاف حيسكا كي تردأك اندحر قبره ملسته اندحر كونكا جن تحجزو يلخان سلازي كلاتك هتتحاجز متان تسني لك تسمع لك خردأك خخيل الله بتحان تقال حيسكا طرح امونغو ديمقراط دحريت حانت خاني سب اندا تزارب خلو من الباش تحان تحما قال مسمعك قلطيفك ديم مملاس نو كوم يقبرني قاليلك ديم مملاس سلازي رجعت هدأت بتعمي تقدسنت الله اجوخن كوميو زلنا له جيزي بزينا نشتي بدهاتات قلمتات أي تحلفني خا جن حنساب كأنه قلعت كم زنا نشتي جيجا مقبر ما تسبق يوم يزخون اندحر نحنا راجينا نعناون مبارابري يزخوننا حاسبنا يوزين فلتنا جرجلك ما تسألنا خلو هايلنا كم نتنقل يزجبرنا سلازي أجوخي كال حتى كلتلك خاني تتحف لي ويد ما نبزخ أدخل له حتى نزا قالي أجوخي برك قليل لايكون زي قليل زي زلنا جزي بتعمي دتلاك حق زروا بتعم قليل لايكون بقى حرق خاتم البقى اوف انتي شكرا
سلازي نقولعت يطعمهم نعنا يطعمنا بقى صلاك بطعمي صلاك جن أجونا أجوك معاري روزيته يا أجونا كلاتنا جن زخنا حتى تلا قلم تتقله حتى تو حجوكا فويس ميلين كمان يكسد سلة تقل ملص هالكنا له خبون عيك ما ندسي لأن حجتهم ملص أزقبان ملص على خو صراح لو ما عنتي ناتي هالجي حجهاتي صراح نايمشتي لو ما عنتي جنت زي دخيمين دحان صراحة وعيلة لو ما عنتي كاتي روحي ساود عمت قالي ليش أنا ودي أنا حاسب بمنتهي زق حسكا ودي ناتي يا أني اللي كبرتها باللي أجوخن طبق بوسكا إجزابيهر بدك أنا عيفتنا بدك أخم تحجوسو توم دك زي بقولكم كأجزابيهر بولا ديباركم يا أني اللي قرب زعنا وح مسيلها إنني رازا 15 دقيقة قلتي خوينا 15 دقيقة 3 ساعات ربع قد ليزي جمر معت ما يدهرم دلو سأجونا برانو دقوالي 3 ورحي قالي أخوان نيرت مال ماتيا بوسكا يحليفنا مالتي تم دنمارك سلت مهار دلا تمالمت يا دحر الصراح صبح حلفنا زمت زلو فاسيكا خا صبو نحلف بنجرا غيرنا مالتي سو اجونا دقنا مورالنا ام دقنا كابيتالنا ام دقنا هيوتنا ام سلازي اجوخن ايتجاجوا نفعاتيخن قبولي دما قبولي قلعتنا نشتي جيغاتات كغبرو ايتي قلطيفكن ايتسنبدوم ايتسنبدا جدنا تقوم تفطراوي فتو يزبلكم بروح معلتي جو بوسكا انجي يقبروا معات ما يزهرهم دلو دحري كستايون كتقبر تخليخا او بدنماركي ابدين مارك حجي وديا حجي اذا ما ينداوق عقله تي في اين رأي قلمتات قال نبلو ناي فاميلي فيلم كمهر زخيل نعدميهم زمتن فيلم كوفيلكا خطرت خليخا فاميلي خونكا راح تي في مرو معال تولع كالو ما يتوعال زد اليومن اي رأيو قلمبر كم زي حجي ما يندهارمه ترنف نفابيلكا كمان صبوعي كم زند حردك خاب بفلاي فرزن دبلو خوينهم عيج او توصو عيج قبرو تبلو عيج غيركم حاده دسعاره حانت تصبقت فيلم مثالي حجي ناي بوسكا ناي بتكريستيان فيلم خطرت خليخا بحسب كوفيلكا حجي ولا فيلمتات مرأي كم هرز خيل زخونه نجر دحان زخونه ناي فقري ناي قلمتات فيديو تبا فيلم مرأي بحسب كونكا حما ايكونن اذا دما تدبلصي بفلا حجي ما يوقعلو كاب سؤالكا تحنتي بز موبيل حيزو تحاده برمو دعصو تحاده كابت خستاي كاب زغبر كوفيلكم عجا نغبر بلو عجا غبرو عجا غيركم حاده دسعاره دماني حنت فيلم اتا عجا قدم مغباركم جن اتن فيلمتات تريون تدليو تزاربو لو معانت ناي فاسكا اندحر دليكم ناي فاسكا كمز زخونه نعدميهم زمتن زي فرح كستاي زي بلو كوتاسي ززاناغع كوميديان زخونه فيلمتات وي كا امهار زخونه فيلمتات كترئ تخيليخا ازي انا بتعم تصبقتيا كوفيلكا غزاها ماما مقابيلكا مسدقخا كوفيلكا ازي تاتغله بقليلو زركب ترابي ايكونن بقليلو زركب غيزي ايكونن بقليلو زركب فقري ايكونن سلازي ازي تغبرت خليهم مالتي قالنا سنحلنا سمكا انجي غبر مسدقخو صبوي بتعمي فوتو يزبلكم بروح معلتي جو بوسكا تشاو